دعا دیاں۔ بنند شما وتی جاگہ سرا۔ مئے لہتے مہمان اتکگاں، آیاں بلوچی چادر ما آیانی کوپگا دئیں، پڈا دئیں۔ پدا اے چہ رند مولانا ہدایت الرحمان صاحب شمئے دیما خطاب کن۔ محترم محمد حمزہ صدیقی صاحب۔ صابر صالح پانیزئی، شما چانپانی گوما۔ ندیم بلوچ۔ عادل فیاض بھائی۔ سکندر پانیزئی، چاپ بجنتا۔ اسد سپا کاکڑ، شما چاپانی گوما۔ پدا محمد۔ نوید مگسی صاحب۔ دین محمد مگسی صاحب۔ بس نوید بھائی کا ہمارے پاس موجود ہے۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی دھرنہ ءِ شریک عزیزیں براتاں، نوجواناں، کماشاں و ماہیگیراں و مرچی لاہور و کوئٹہ چہ آؤکیں مئے مہماناں، وتی مہماناں حمزہ صدیقی صاحب، صابر پانیزی صاحب ءِ قیادت ءَ کہ یک وفدے اتکا، مئے طالب علمانی یک وفدے، مئے دھرنہ ءِ شریک ءَ، ما سجیں دھرنہ ءِ طرفا چہ ما وش اتک کنیں وتی مہماناں۔ الحمدللہ مرچی 23 روچ مئے دھرنہ ءَ مکمل بیت۔ اے 23 روچ ءَ مکمل کنگ ءَ ما شمئے جذبہ ءَ، ہمت ءَ، حوصلہ ءَ ما سلام پیش کنیں کہ الحمدللہ 23 روچ وتی حقانی واسطہ، وتی عزت و غیرت ءِ واسطہ مرچی 23 روچ شما احتجاج ءَ نشتگے، پوریں دنیا ءَ وتی آواز ءَ سر کنگ ءَ ئے کہ مئے بنیادی حقوق کہ بنکی حقاں آ کہ پامال کتگ انت ظالمیں قوتاں، وتی حقانی خاطرا شما 23 روچ احتجاج کنگ ءَ ئے۔ ما وتی دھرنہ ءِ انتظام کنوکیں نوجواناں آیاناں بھی خراج تحسین پیش کنیں کہ الحمدللہ مئے نوجوان آ بھی پرعزم آں، آ شپ و روچ مئے خدمت ءَ کنگایاں، اے دھرنہ ءِ تہا موجوداں۔ آ پورے نظام آ مئے نوجواناں ورکراں داشتگاں، اور اے ورکر ہما ورکراں کہ اللہ ءِ رضا ءِ خاطرا، وتی قوم، وتی سرزمین ءِ خاطرا رضاکارانہ وتی لوگ یل داتگ ءُ مرچی 23 روچے پوریں دھرنہ ءِ انتظام ءَ کنگایاں۔ ما وتی نوجواناں خراج تحسین پیش کنیں۔ زی محترم امیر جماعت مئے مہمان اتک۔ آوا منی پارٹی ءِ یک مذہبی پارٹی ءِ سربراہ ایں۔ بلے بلوچی روایات و بلوچستان ءِ روایات چیاں؟ بلوچ و بلوچی روایات چیاں کہ یک شخصے لاہور ءَ چہ کئے احتجاج کنوکیں بلوچ و بلوچستانی مردماں گوں اظہار یکجہتی ءَ کئے، اشانی غماں وتی غم سمجھی و اشانی تکلیف ءَ وتی تکلیف سمجھی و مئے کرا کئے و نندی، وتی جذباتاں مئے دیما پیش کاں۔ اے چوشیں گپے کہ مردماں تکلیف بہ بی؟ شما نشتگے دھرنا والا، سراج الحق صاحب آئیگا زی شمارا تکلیف بیتا؟ شما تکلیف بیتا؟ یک مہمانے او گپ چی جنا؟ واٹس ایپ و سوشل میڈیا و آئی گپاں گندے، پورا بلوچ کلچر بانی ہمیشاں۔ بلوچ تہذیب ءِ بانی آں۔ گڑا بلوچ ءَ وتی مہمان انچو گپ جتگ؟ شما بلوچانی تہذیب ءِ کلچر ءِ جنازہ ءَ کشگ ءَ ئے۔ بلوچ وتی مہمان ءِ واسطہ جان داں۔ بلوچ وتی مہمان ءِ عزت ءِ خاطرا جان داں۔ آ مہمان مئے تکلیفا کئے و گپاں چارے، فلسفہ و بقراط و سقراط ءِ فلسفہ آں چارے۔ و کجائے؟ دھرنا ءَ نئے۔ آ دھرنا ءَ موجود نئے۔ آ دم مئے درد و قوم ءِ درد نئے۔ بلے نشتہ کجا؟ او تکلیف انت کہ مئے تکلیف آ گپ ءَ۔ اگاں شکایت مئے دھرنا والا یا مئے مردمان بیتے، شما بگوشتے بھی سراج الحق صاحب مئے تے۔ ما وا سیمی روچ ءَ، چارمی روچ ءَ ما پورے قومی قیادت دعوت داتا۔ گڑا بایدیں سجینا پیسر ڈاکٹر مالک صاحب بیتکیں، سراج الحق صاحب چہ پیسر۔ بایدیں سراج الحق صاحب چہ پیسر سردار اختر جان مینگل بیتکیں۔ بلکہ سراج الحق صاحب چہ پیسر محمود خان اچکزئی بیتکیں۔ مئے بلوچستان ءَ ہمے سہیل نا۔ یکے لاہور ءَ چہ مئے صوبہ ءِ نئے، مئے قوم ءِ نئے، مئے زبان ءِ نئے، مئے علاقہ ءِ نئے۔ آ لاہور ءَ چہ مئے ہمدردی ءَ کئے تکلیف ءَ چیا اتکا؟ گڑا ما بقول واجہ حسین ءِ واٹس ایپ ءِ سرمچاراں گوشاں، مرچی شما دگہ کمپینے چلائینے۔ سراج الحق صاحب دگہ صوبہ ءَ چہ تعلق داری، جماعت اسلامی ءَ سائیڈ ءَ کن، سائیڈ ءَ کن پارٹی ءَ وتی۔ ما و مولوی ایں، گوشی مولوی تنگ نظر آں۔ ما یک مولوی آں، جماعت اسلامی ءِ صوبائی جنرل سیکرٹری آں، پالیسی ساز ادارہ ءِ ممبر آں، پوریں بلوچستان جماعت ءَ صوبائی جنرل سیکرٹری چلائینی۔ یک جھنڈے یا یک جھنڈے گندے؟ اگاں منی جاگہ ءَ یک قوم پرستے بیتے، اکدا مردم نہ ات، اکا جھنڈا اتاں۔ اگاں ما مولوی تنگ نظرے آں، ما سجے نیشنلسٹ ذہنیت والا، حسین واڈیلا صاحب ڈولیں، شکور صاحب ڈولیں، ہوت واحد صاحب ڈولیں، کاروباری مردم، معتبرین، ماہیگیر، تبلیغی جماعت ءَ چہ تعلق داریں مردم، ادے نوجوان، سجے منی پنڈال چیرا جمع، یک مولوی پنڈال ءَ۔ گڑا منا بگو اگاں یک نیشنلسٹے بیتے، او تو مولویاں جاگہ بیتگا؟ ملایاں جاگہ بیتگا؟ ملا اسٹیج ءَ داتگا؟ ملا گپا کشتگا؟ ما تنگ نظر ملایاں دگراں۔ کئے تنگ نظر ہے؟ تنگ نظر کئے؟ تنگ نظر ما ہے؟ باقی سراج الحق صاحب جماعت اسلامی پاکستان امیر ہیں اور ما جماعت اسلامی بلوچستان جنرل سیکرٹری ہاں۔ جماعت اسلامی ما وہی سرزمین ہے کہ ما بھی مسافر نہیں، ما بھی مسافر ہوا نہیں۔ ادا باپ بیتکا، ادا باپ ڈول پارٹی بیتکا، ادا پیپلز پارٹی ڈول پارٹی بیتکا، ادا مسلم لیگ ڈول پارٹی بیتکا، ادا ہما اسٹیبلشمنٹ مورا کاپ ڈول پارٹی بیتکا۔ ذرا جماعت اسلامی بیت نہ کن؟ ذرا جماعت اسلامی ممنوع ہے؟ ما ہما واٹس ایپ سرمچار گوشاں، مرچی شما واٹس ایپ مہم شروع کنے، سئے لیڈر کو بلوچستان ءَ لاپتہ آں۔ مرچی واٹس ایپ مہم چلائینے۔ مرچی واٹس ایپ سرمچار واٹس ایپ مہم چلائینے کہ بلوچستان ءِ غیرت مند عوام 23 روچے دا نشتہ، یک دیر افغانستان ءِ بارڈر ءِ، یک دیر مردم سراج الحق بلوچ باشندہ ہمدردی ءَ کئے، بلے بلوچستان ءِ لیڈر گاراں۔ چلائینے کمپین ءَ، چلائینے کمپین ءَ کہ ڈاکٹر مالک صاحب تو کجا ہے؟ سر، اور یہ بھی میں وضاحت کراں۔ من یکے سوبی جست کنگا، دگہ پارٹی والے کہ تو استقبال کنے، ما واضح کناں، من جماعت اسلامی گا، اگر ڈاکٹر مالک صاحب اتک، سردار اختر جان اتک، محمود خان اچکزئی اتک، سراج الحق صاحب چہ مستر استقبال کننے۔ بیایا۔ بیایا۔ گیشتر ما تنگ نظر نہ۔ مستر استقبال کننے۔ سراج صاحب استقبال ما ادا کتا، اگاں لوٹی ما سر کراسا رہے یعنی استقبالا۔ بلے بیایا گپاں چر کہ سراج صاحب، سراج صاحب گپ انڈیا خلاف کتا، انڈیا نا میں پت برات شمے۔ آئی جن گوشتے ہندوستان انڈیا میں دشمن ہے، او دشمن ہے۔ کئی گوشی دشمن نے؟ کئی پت برات انڈیا؟ ہر کسی پت برات ہے، گڑا آ بزا انڈیا بزا۔ ما انڈیا میں وچنے، میں دشمن ہے۔ نی یہ تکلیف ہے کہ سراج الحق صاحب انڈیا خلاف کتا۔ اچھا، اشی مطلب ایسے، پتہ وت وضاحت، گپ آئی جتا، وضاحت وتی کنا۔ وضاحت گپ، ہم گپ جنوک باید بکن۔ کہ آئی مطلب ایسے، بلوچستان ہرچی ما کنگا ہیں، انڈیا ایکشن کنگا ہیں۔ گڑا تو شک چیا کرے، ترا انڈیا پیسہ دے گے؟ سراج صاحب وتی تقریر ءَ دوشی گو کہ ای دھرنا انڈیا پیسہ دے گے۔ ای تکلیف، ای تنگ نظری مئے بلوچ قوم ءَ یا مئے بلوچستان ءِ سرزمین اشی اجازت نہ داں۔ یکے ہمدردی آئیگے، یہ تحسین بکن۔ یکے ہمدردی آئیگے، یہ تعریف بکن۔ اور ما ہچ پریشان بھی نہیں، ما وضاحت بھی کو، ایک دھرنا ما دے گے، ما وتی مشاورت سرا چلیں۔ یکے واٹس ایپ بکواسے کا، آئیے بکواس سرا ما پلاننگ نہ کنے۔ مئے وتی منصوبہ آں، ما وتی پلاننگ تحت چلیں۔ اگاں یکے دگہ پروگرام آں، آ بزن شما وت بھی اگاں ہمے کہ مارا مشورہ دئیگا آں، اے سجیں مشورہ آں وت دگہ دھرنا بکنہ، سجیں ہمودا عمل بکنہ۔ نی مئے دھرنا سرا سجیں وتی ذہن ءَ میارے نا۔ شما باید، اگاں شما سرزمین ءِ گے، شما بلوچ قوم ءِ بلائی مخلص ئے، بلوچ سرزمین ءِ مخلص ئے، گڑا دھرنے وت بکنے۔ ما 23 روچا نشتگیں، شما 3 روچا بہ نندے، 3 روچا۔ اور ایف سی بارے کہ من گپا، شما بگوشے، کوئٹہ ءَ اے سجیں نیشنلسٹ دھرنا بدیاں، اختر صاحب، ڈاکٹر صاحب، کہ ما کوئٹہ ءَ دھرنا ختم نہ کنے جب تک ایف سی بلوچستان ءَ چہ نہ رو۔ بدے دھرنا۔ بدے تے دھرنے کہ جب تک لاپتہ افراد نوجوان وتی لوگا نیایا، سردار اختر جان و محمود خان اچکزئی و ڈاکٹر مالک کوئٹہ دھرنا ختم نہ کنا۔ بکنے دھرنے۔ بدے تا دھرنے بدے۔ اے چیک پوسٹ کہ انی نرم ما گپ جنگیں، ما کارکن غریبیں، ماہیگیر چکے، ما اے گپ ءِ سرا کہ ڈبہ اٹتگاں۔ اگاں اے گپ بلوچستان ءِ لیڈراں زوراں بجتیناں، اے کدی اٹتگ اتاں؟ 10 سال پیسر، 15 سال پیسر باید اٹتیناں۔ بلے شما گوشے ما گپ بجنیں، مارا ایم پی اے نہ کناں، شما گوشے مارا ایم این اے نہ کناں، شما گوشے مارا وزیر نہ کناں۔ پدا اکدا گپ ءِ باوجود انگہ نیتانی سرا شکیں۔ انگا ما و گپ نہ جنیں، ما درا حسین صاحب بھی گوشن در ما سادہ ایں، ما درا نہ زانیں۔ ادا غلطی کئی دستا نہ بیتا۔ بچہ تاریخ دروگ نہ بندی۔ جماعت اسلامی دستا غلطی بیتا، من تسلیم کناں، بلے قوم پرستیں دستا نہ بیتا۔ انی قمر باجوہ را 3 سال توسیع ءَ جماعت اسلامی ءَ اسمبلی ءِ تہا آرمی چیف ءِ مخالفت کتا، ووٹ نہ داتا۔ بلے داتا کیا ووٹ؟ کیا داتا؟ سینیٹ توکا مٹھائی کیا وارتا؟ کئے مٹھائی وارے نہیں؟ 3 سال قمر باجوہ رستا، مٹھائی جہانزیب جمالدینی ورگے۔ یہ 3 سال آ ترا و نہ رستا۔ 3 سال قمر باجوہ رسی، مٹھائی جہانزیب جمالدینی وا۔ بلے ما و مخالفت کتا، ما ووٹ نہ داتا۔ بچہ غلطی اگہ مئے دستا بیتا، بلے غلطیانی مرچی کہ ما ادا اوشتاتگا، مرچی ششی سر للکاری، اے بھی گناہانی کپارہ، ایسا بسمجھے نا۔ اے گڑا ہمے گناہانی کپارہ ہے۔ اکبر بگٹی صاحب، شہید اکبر بگٹی صاحب، تاریخ چی گوشی؟ آئی دست ءَ غلطی نہ بیتا؟ سردار عطا اللہ خان مینگل صاحب مرحوم، آئی دست ءَ غلطی نہ بیتا؟ بابا بیزنجو مرحوم، آ کہ گورنر بیتا، دا سیاست کتا، مکران نوجوان دیوالانی سرا آئی بارے چے لکھتا؟ اے بھی تاریخ ہے۔ ہمے کہ ہمے نوجوان کہ انی کہ فلسفہ بیزنجو ءِ گپا کنا، آ زندگ ءَ آئی بارے چے ریمارکس دتا؟ آ کہ زندگ ءَ، آ کہ بابا بیزنجو زندگ ءَ، اے مکران ءِ دیوار گوایا۔ بلے آ تاریخ ءَ ما نہ دورائینے۔ اے سردار احمد یار خان کتاب، خان آف قلات کتاب وان، آ پورا وتی درداں بیان کن کہ سردار احمد یار خان گوما کیا چی کتا، کیا چی کتا۔ سردار احمد یار خان، خان آف قلات ءِ گوما۔ پورا سردارانی آپ نام آ گئے کہ منا کئی کیا، کیا کیا منی گوما غداری و دلاری کتا۔ وتی وت تحریر کن۔ بلے تاریخ ہے۔ منی غلطی ءَ تو بار بار دہرائینے۔ 28 مئی ءَ چاگی ءَ ایٹمی دھماکہ بی، انگا تک یوم سیاہ منائینا۔ گوشی نواز شریف ءِ گاڑی ڈرائیور کئے کتا؟ بلے گوشی من نزانتا، من تو گڑا اے جام کمال ءَ چہ نابود تر بیتگ۔ تو قدوس بیزنجو ءَ چہ نابود تر بیتگ۔ تو گاڑی ءِ ڈرائیور تر نواز شریف چاگی ءَ برگ ءَ، تو زانگا نے من کجا روگ ءَ؟ تو گڑا جام کمال و ہیل بیتے حساب ءَ۔ تو ساری جست بکتے نواز شریف من کجا برگ ءَ؟ بلکہ دریا دور دے گا تر برگ ءَ بیتا۔ بو جست و بکتے، اے تاریخ ہے۔ اے چوشے نہیں کہ ما لپازی، تاریخ دروگ نہ بندی۔ ہر یکے غلطی کا، شر کارے کا، تاریخ آئی ءَ درج کا۔ اور اے بلوچستان ءِ مئے تاریخ ہے۔ بلے پدا بھی ما فراخ دلی ہے، گوما سجین دعوت دئیگیں۔ ما مرچی شمے توسطا پورے گوادر اور مکران کے عوام کے توسط سے محمود خان اچکزئی صاحب کو ہم دعوت دیتے ہیں کہ آئے ہمارے دھرنا میں شرکت کریں۔ سردار اختر جان مینگل صاحب اگر اس ملک پاکستان میں موجود ہیں، موجود نہیں ہے، دوسری بات ہے، اگر موجود ہیں، ان سے گزارش ہے کہ آپ کے بلوچ بھائی، بلوچستان کے سرزمین کے لوگ 23 دنوں سے بیٹھے ہوئے ہیں۔ سراج الحق صاحب دیر سے آ کر ہم سے ہمدردی کرتے ہیں، دور سے۔ تو یہ آپ کا ایم پی اے بھی تو آپ کا ہے، مینگل کا ہے۔ اگر وہ نہیں آتا، وہ شاید عمان میں ہیں، آپ پتہ نہیں کہاں پہ ہیں، تو آپ تو آ جائیں، ہمدردی تو کریں، انشاءاللہ آپ کا بھی ہم استقبال کریں گے۔ ڈاکٹر مالک صاحب ہمارے مکران کا ہے، ہمارے علاقے کا ہے، آئی ءَ را بھی دعوت ہے کہ تو بیا مئے دھرنا ءَ شرکت بکن۔ شما سئیناں دعوت دئیگ ءَ؟ شما سجنانی طرف ءَ سئیناں دعوت ہے؟ دست کمو چست ایں۔ شمئے طرف ءَ چہ سجناں دعوت ہے؟ انشاءاللہ کائنت۔ اور ہمے توسط ءَ باندا انشاءاللہ باندا شما سجیناں گوشدارگ ءَ منی گپ ءَ، باندا یک قوم دوستے، قوم پرست و قوم دوست، سرزمین دوست، آ کینسر ءِ مریض ایں، کراچی ءَ علاج ءَ ایں۔ کینسر ءِ ڈولیں مرض ءِ شکار ایں۔ ڈاکٹر مالک و محمود خان اچکزئی و سردار اختر صحت مند اَں۔ آ کینسر ءِ مریض یوسف مستی خان باندا پیداک ایں۔ آ کینسر ءِ مریض ایں کراچی ءَ، بلے مئے دوستی ءَ، قوم ءِ دوستی ءَ، اے سرزمین ءِ دوستی ءَ وتی کینسر ءِ مریض ءَ یہ دار ءَ داشت کنگ ءَ نہ، مئے ہمدردی ءَ پیداک ایں باندا۔ گڑا مئے شمئے ذمہ داری چی ایں؟ استقبال بہ بی مہ بی؟ بھرپور ایں باندا ما شما۔ باندا انشاءاللہ 5 بجا، 5 بجا باندا صبح کہتے ہیں، بلے جاگے پہلے 5 بجا پتہ کارے نہیں۔ باندا 5 بجا، باندا 5 بجا ما شما سجیں بیائیں۔ وتی بزرگ ءِ کہ بیماری ءِ باوجود، کینسر ءِ ڈولیں بیماری ءِ باوجود وتی بستر ءَ یل دئیگیں، وتی براتانی کرا پیداک ایں۔ گڑا شمئے ذمہ داری ایں باندا 5 بجا سراج الحق صاحب ءَ چہ مستریں استقبال کنگی مارا۔ مستریں استقبال۔ او ملا عمر کجیں؟ باندا پل ہار تو ہمے کدا پل سراج الحق صاحب واسطہ شیر سئے گنا گیش پل بیار۔ باندا ما وتی بزرگ واسطہ انشاءاللہ نچاور کننے و شما سجیں براتانا، پوریں ضلع گوادر براتانا شما ہرچی موجود ہے، باندا 5 بجہ وتی بزرگ مارا استقبال کنگی۔ شما سجیں کائے؟ شما سجیں استاد کائے تا؟ شما کائے تا؟ باندا کس پش مکپی، وقت اے حالتا مردمے پہ، اے حالتا۔ صحت مند آئیگا نہ۔ اوشا بلکہ جلدی میرا ما پاتے جنازہ کائے نہ۔ پدا کایاں باز شر مردمے تی بیتا، جرات مند گپ جنگا بیتا تو گار بیتا۔ گپ جنگا بیتا تو ٹیم نے۔ پاتے رندی شما وا صحابہ کرام نہ کہ شما دعا اللہ فوراً قبول کا مارا جنت با۔ او عشر مبشر ہے وہ نہ۔ بندہ وا چی چی کنے کائے دعا کرے شما دستان چست کنے۔ چو مبی اللہ مزید مارا لٹ پیدا قبر تا۔ آ ٹائم ہچ ضرورت نہیں۔ گپ شر زندگی آ، وتی برات ہمدردی۔ اے مئے لہتے شروع ء گپ اتاں۔ دگہ یک گپے وضاحت کناں۔ صوبائی حکومت ء گوں گپ چلگا ایں۔ اے بھی سوشل میڈیا ء بحث ایں کہ کوئٹہ ء لیاقت صاحب اتکا گوں ملتا، آیاں گوں وزیر اعلی ملتا۔ ما شروع شمارا گو کہ لیاقت صاحب ملتا دھرنا ختم ہے۔ پدا یکی ایشی سراج الحق صاحب آتا آرگ نہ، راہ دیگ بیتا۔ سراج الحق صاحب نیتکا، راہ دیگ بیتا کہ دھرنا ختم بکن۔ گڑا دھرنا ختم بی، سراج صاحب شو۔ گڑا ختم بی۔ گڑا بعد ما سراج صاحب گپ نہ زو، سراج صاحب منا جماعت اسلامی چہ بکشی، گپ نہ زو۔ ما لیاقت صاحب گپ نہ زو۔ ما لیاقت بلوچ گپ نہ زو ما۔ نی مارا بکشی ذمہ داری ہے چی؟ اچ دوئینانی گپ من چوشیں بے عقلیں مردم۔ چی بیوقوفیں مردم۔ کولے آدھے کہ بیوقوف۔ ما اودا وزیر اعلی وت لیاقت صاحب گوں ما رابطہ کتا۔ ظاہر ہے، یہ ہر پارٹی ء بھی یہ خرابیں گپے نہ۔ آ ظاہر کسی تعلق کجام پارٹی سربراہی رابطہ کن۔ یہ ہر پارٹی ء باں کہ پلاں پارٹی ذمہ دار کئے، میں سمجھا، میں گوں ما سمجھائے گا نہیں، دیکھے کے ذریعہ سمجھار نہیں۔ بلے آ نزاناں کہ بیزنجو ء چہ زیادہ سراج الحق صاحب، لیاقت بلوچ صاحب، ہدایت الرحمان ء زاناں۔ بیزنجو ء گیشتر ء زاناں۔ نی اودا لیاقت صاحب شتا و چی بیتا؟ لیاقت صاحب شتا نی پیسرا گوشتا کہ من نہ آیا۔ لیاقت صاحب ء گوشتا کہ ہدایت الرحمان دھرنا والا انچیں جاہلاں، نہ سراج الحق دست سرپد با نہ منی دستا۔ ترا گوں وتی ٹیم ء رو کپی۔ نی گوشی آ گڑا مطالبات ء راہ دے گڑا مانو چیف سیکرٹری مردم وت نہ بیا نہ کائے نہ۔ باقی ہر یکے مئے ذمہ دار، ہر یکے آئی گوما رابطہ کن، بلے کن۔ بلے مذاکرات روچ روشنائی ء مئے دھرنا ء توکا باں، اعلان مئے دھرنا ء توکا باں، مئے اسٹیج سرا باں، و ہر گپے بی مئے دھرنا ء تہا بی، شمئے قوم ء در توکا قوم ء دیما بی، کپیا ہچ جاگہ نہ بی۔ یکے گپ شپ ء پابندی و نہ، ہر کا گپ جن۔ یکے گوما رابطہ کا لوٹائینی، ہر کا گپ جن۔ ایشی وضاحت ہمیش انت کہ وزیر اعلی ء وت لیاقت صاحب گوما رابطہ کتا کہ تو بیا۔ لیاقت صاحب شتا، ملتگے، گپ شپ کتگے، آئی گپ گوش داشت، مئے گپ، منا فون کتے، موتی بھی گپ جتا کہ اے صورتحال۔ و آیا ہمیں کہ گوشگا کہ شما وت برے، مردم بہ ملے۔ نی گوشگا ایں کہ ما اوڑا یا برے انتظامیہ یک ماحولے بنائیناں، اطمینان کناں، مطمئن باں، وت ما پدا وت رہیں۔ پدا گوشتگے ہو گڑا ما برواں، اگاں ما برواں بھی اگاں پاد میایاں، ما برواں بھی، ما و اے بھی نہ گوشتگے تو انچو کالی دست میا، تو بیا، مئے ٹالر ءَ تا چہ بارڈر ءَ پس کہ ما ترا چائے ورگا لوٹائینگا و نہیں۔ تو چیزے کائے، مئے چیزے کارا مئے بکن۔ تئی خوبصورت شکل چارگا من، اگاں جماعت ہر گاڑی والا شکل چارے ثواب گیشتر رسی۔ در ما وعدہ مطالبات واسطہ نشتگیں۔ ما و چو مطمئن نہیں کہ ما شکل شمے بچارے۔ تو بیائے، مئے مطالبات پورا کرے، با اختیار بیتا، ما پاد کئے۔ او پسے انچو پاد نیائے۔ وزیر اعلیٰ ادا کئے، ہمائی دیما دومی دھرنا تاریخ اعلان بھی کنے کہ بیزنجو صاحب، اگر تو سچے کار مئے کتگا، پدا اگر برندہ مئے بے بڈے، پدا پلان تاریخ کا پدا دھرنا یا۔ ہاں؟ او پدا مارا لٹ وارینی۔ آ پدا گوشتگے بلی دھرنا، یکی گوشتگے دھرنا ختم بلے بھی، گڑا ما ایسا نہیں چھوڑوں گا۔ یکی گوشتا کلو را داتا، گڑا پدا بچار چی بھی۔ ما چارا چی بھی، شما پت طاقت نہ بھی، مئے یک کارکن یا شما دست بجنے۔ بارے، چاریں بارے، چی کنتا۔ اگاں مئے دھرنے ءَ چہ بعد یک کارکنے شان دست جا، یک کارکنے، ہمارے ایک کارکن پہ ہاتھ اٹھایا کسی نے ایک، پہ خدا کی قسم کوئی دفتر گوادر میں نہیں چلے گا۔ گوادر پورٹ بھی نہیں چلے گا، گوادر پورٹ بھی نہیں چلے گا۔ تم لوگ بدمعاش ہو کہ دھرنا ختم ہو جائے، دھرنا ختم ہوگا، ہم بے غیرت تو نہیں ہوں گے۔ اگر یہ نہیں ہے کہ ہم دھرنا میں غیرت مند ہیں، پھر بے غیرت ہوں گے۔ ہم 24 گھنٹے غیرت مند ہیں۔ کسی کارکن کو ہاتھ لگا کے دکھاؤ، کسی ورکر پہ ہاتھ لگا کے دکھاؤ، پھر دیکھو کیا ہوگا۔ پورٹ چلاؤ پھر۔ یہ گوادر گوادر والوں کا ہے، یہ گوادر کے لوگوں کا ہے، یہاں کے ماہی گیروں کا ہے، یہاں کے باشندوں کا ہے۔ کسی جرنیل کا نہیں کہ دھرنا ہو جائے پھر دیکھوں گا۔ کیا دیکھو گے؟ تم اپنے گھر چلے جاؤ۔ کیا دیکھو گے؟ جاؤ اپنے گھر، گوادر چھوڑ دو، گوادر چھوڑ دو۔ گوادر ہماری سرزمین ہے، ہمارے باپ دادا نے قربانی دی ہے، تمہارے باپ دادا نے گوادر میں کچھ نہیں کیا۔ تم جاؤ اپنے گھر، گوادر چھوڑ دو، کیا کرو گے؟ اچھا، 10 تاریخ کا چیئے، 10 تاریخ کا تیاری کنگا ہے؟ چکا مردم کا ہے؟ ہاں؟ بچہ چیلنج، مئے گوارا مرچی بھی فون کتا۔ گوارا منا وت فون کتا کہ ما اشاں گوشگایاں، گندے شمے تعداد گوشتی مارا چہ کم بیت، کباٹے گد تیاراں۔ مرچی فون کتے منا۔ پدا ما گوشتا، پدا چہ شا گدا دیما دے، ویڈیو بنائیں منی سرا را دے۔ چیلنج ہے کہ ما سئے گنا کم سے کم گیش بہ بے آیاں چے، بے نہ بے؟ ہاں؟ چکا 60؟ او انی ما شمے تقریر پیسر مرچی ملیرا، ملیرا نا حسین صاحب؟ جہانگیر روڈا، جہانگیر روڈا مئے کراچی برات، مئے یکجہتی واسطہ ریلی کشتا۔ اگر ٹرالر والا میٹنگ کتا، اگر کراچی ٹرالر والا میٹنگ کتا، مرچی مئے برات در اتکگاں، بلے ٹرالر والا ریلی کشاں، پدا ما اوسر پدا رے ادا وتی براتانی ریلی کشیں ادا پدا۔ چارے کئی ریلی مسترے۔ واہ بابا واہ۔ من پوجی ترا نشان کتا جی۔ ہاں؟ مہربانی۔ یہ جان حاضر ہے۔ ہاں؟ واقعی، واقعی، واقعی۔ Good, good, good. 10 تاریخ انشاءاللہ بلوچستان ءِ تاریخ ءِ مستریں ریلی بی، حق دو بلوچستان کو ریلی۔ ما سجیں سیاسی جماعتانا دعوت دیاں کہ آ بیائے، مئے ریلیا شرکت کنے۔ ای ریلی توکا ہچ رنگ برنگی جنڈی نے، ہچ جنڈی نے۔ بیاتا ای ریلی تا شرکت کنے اور دنیا یارا اور پورے پاکستان ءِ میڈیا و قوتانا ای پیغام بدے کہ بلوچستان تنگے۔ ما پیسرا گو کہ عمران خان صاحب و قدوس بیزنجو صاحب گوشی کہتا ہے کہ میں ناراض بلوچوں سے بات کروں گا۔ ناراض بلوچوں سے بات کروں گا۔ میں ان کو کہتا ہوں، جو ناراض بلوچ سوئٹزرلینڈ میں، اس کو چھوڑ دو۔ جو ناراض بلوچ لندن میں، اس کو چھوڑ دو۔ 23 دنوں سے پورا بلوچستان کے عوام ناراض ہے، ان بلوچوں سے بات کرو۔ انشاءاللہ 10 تاریخ کو پورے ناراض بلوچ نکلیں گے۔ ناراض بلوچ نکلیں گے 10 تاریخ کو۔ وہ کس سے ناراض ہے؟ عمران خان کے ظالمانہ نظام سے ناراض، آرمی چیف کی ناجائز رویوں سے ناراض، یہاں کے ظالمانہ عدالتی نظام سے ناراض، یہاں کی مائوں کے بچے جو عقوبت خانوں میں، اس ظالمانہ نظام سے ناراض، یہاں کے ظالمانہ بیوروکریسی سے ناراض۔ ناراض بلوچ 10 تاریخ کو نکلیں گے انشاءاللہ۔ ہم ریاست کے خلاف نہیں ہیں، ہم ریاست سے نہیں، ہم ریاست کے جو پرزے ہیں، ان کے ظالمانہ نظام سے ناراض ہیں۔ عمران خان، آرمی چیف، چیف جسٹس اور باقی جو قوتیں، ان کے ظلم سے ناراض، ان کے رویوں سے ناراض، ان کے کرپشن سے ناراض، ان کے رویوں سے ناراض۔ ناراض بلوچ انشاءاللہ 10 دسمبر کو ہزاروں کی تعداد میں بلوچستان کے ناراض بلوچ نکلیں گے۔ آپ عمران خان، بیزنجو صاحب، لندن کے ناراض بلوچوں کو چھوڑیے، وہ لندن کی سرد ہوائیں کھا رہی ہیں، ہم لوگ مر رہے ہیں، ہماری فکر کرو، ہمارا خیال رکھو۔ بکنے والا، لیڈر ہمارا، رہبر ہمارا۔ مولانا، مولانا، مولانا ہدایت الرحمان۔ مولانا کا ایک اشارہ۔ جب تک بلوچستان رہے گا، جب تک بلوچستان رہے گا۔ شما دم برتگے؟ دھرنا ختم کنے؟ بچہ سوبی مردم کم بیتگ ات کہ پوٹو کشتگے، شی پولیس کہتے ہیں۔ ما ادا یوکا نشتگیں، شما تا کہ صحیح بے بارے مارا کجا برا؟ صوبہ شما کجا ہے؟ کمو قربانی بدے بیائے، تاکہ ثابت کنے ما صوبہ 9 بجا کئے پوٹو کشے رواں۔ صوبہ 9 بجا۔ حاجی صاحب، انی ترا پابندی ہے، بلے ظہور کمو ناراض آؤ۔ انی حاجی صاحب دم برتگ، کماش ظہور تو نعرہ بجا۔ دم برتگے؟ دم برتگے؟ دھرنا بلے چلی؟ چکانی آواز انگا مستر۔ دم برتگے؟ شمے ہچ آواز نے۔ اشانی آواز نے۔ دم برتگے؟ شما دم برتگے؟ دھرنا بلے چلی؟ 5000 پولیس اتکا؟ فوج آئے گئے؟ اسلام آباد ءَ چہ فوج آئے گئے؟ پنڈی ءَ چہ آئے گئے؟ گوشی بمباری کنا؟ بلے کنا؟ شما سیر نہ کتگ؟ ماشاءاللہ، اگاں ہمے جذبہ، ہمے ہمت، ہمے حوصلہ انشاءاللہ مئے ہستے، مئے شمئے جذبہ ءَ گوں مارا حوصلہ رسی۔ و ہمے حوصلہ ءِ بنیاد ءَ ما چلگا ایں، چونکہ شریف بھائی گوشی، مئے چارج ہمیش شما ہے چارجر۔ مارا حوصلہ دے، ما حوصلہ مرے رسی، مئے پاد مضبوط باں، مئے دل، مئے ہمت، مئے حوصلہ مارا رسی۔ و انشاءاللہ اے مطمئن بیتاں۔ ہرچی کہ مئے سرا یقین کن، آ مطمئن بہ بی۔ اگاں مارا با بیگ بیتے، اے مئے دھرنا 23 روچ نہ شتگا۔ اے مئے دھرنا 23 روچ نہ شتگا۔ واجہ 23 منٹ ءَ دھرنا نہ شتگا گوادرا۔ اے 23 روچ شتگ انگا مئے سرا شک کنگا۔ ہاں؟ شما مئے سرا یقین ہے؟ شمارا مئے سرا یقین ہے؟ آ گوشا کہ مارا شک کہ شما چے گوشے؟ ہاں؟ آ دروگ بندہ؟ آ فراڈ؟ یکے سوبی میسج اتکگا، گوشی، ما دلا سرپدیں کہ مولانا بالکل راست گوشگا ایں، بلے مئے پارٹی ءِ یک واٹس ایپ گروپے آ، اودا گوشتگی کہ مولانا ہر حال ءَ کہتا کہ بدنام بہ بی۔ بدنام شما کنے، اللہ کن۔ شما کہ ما اکدا مدت نشتگیں، منی بارے شما کرے کسانیں چیزے بیتے، شما دیری میڈیا ءَ دا، بلے شما حیران و پریشان، سر جال ءَ پادا برزا کنے، منی بارے شما ہچ رسگا نہیں۔ ہچ رسگا نہیں، او نرسی ہم۔ بیارا ماروچی گو پدا چیلنج دیا۔ منی بارہ شما کرا ہر چیزا سوشل میڈیا بدیتی، اخبار بدیتی، منی بارہ شما کرا ہر چیزے آ، ادے ادارہانی کرا، ادے ادارہانی کرا، ادے انتظامیہ کرا، منی بارہ ہر چیزے آ میڈیا بیارتی، پیش کرتی۔ بیارے، ما کہ شما کرا بلیک میل بی بی۔ شما کرا بلیک میل بی بی ادارہانی کرا۔ بیارے دیم پہ پیش کرے، پبلک دیما پیش کنے۔ بلے اگاں ما آرگ شروع بکنے نا، ما کہ آرگ شروع بکنے، گڑا ادا چکرت نہ کنے بلوچستان ءَ۔ بلوچستان ءَ چکرت گڑا نہ کنے، ما کہ ما آرگ شروع کو۔ ما و باز آرت کنے۔ ما اے بھی گوشت کنے کہ مئے اگر نوجوان بازینے لاپتہ بیتا، آنی لاش جنگل ءَ کپتگا، ما بھی زانے کہ پاد کجا شتگا۔ اے نقش قدم کجا اے؟ اے بھی گوشت کنے ما سجنانی بارہ ءَ کہ لوگ کیا سوج داتا کہ احمد داد لوگ اشے، عبدالرحمن عارف لوگ اشے، حمید لال لوگ اشے، اے لوگانی پادانی پیش دارو، آیا بھی ما گوشت کنے۔ یک یک گپ جت کنے۔ بلے ما گوشگا ایں کہ شما شاید شمارا خطرہ بھی کسی نام گرگا نہیں۔ ما دلار و غدار زانے۔ ما یکے ءَ را گو، ما گو پلان اے ٹیما کہ او حمید، لالا حمید جنگ بی۔ ما گو حمید، لالا حمید لوگ فاتحہ شتگے۔ گوشی، مولانا دل لوٹی بلے من برواں واجہ کر ناراض باں۔ شما یک نوجوان لخت جگر نوجوان یا جنگ بی، آئی پاتیا شما شت نہ کنے۔ گوشا ایشی نام ہم بگراں۔ ما وہ گوشتو کنے۔ شما مئے لخت جگر ءِ پتارا ہمدردی کت نہ کنے۔ شما زام جنے گوادر و بلوچستان ءِ واسطہ۔ بلے آ مائے ہوشاب ءِ گونڈو اگر رواں کوئٹہ ءَ، ما بیتگیں کرا۔ بلیدہ گونڈو لاش رو، ما بیتے، طالب علم بیتے، تو کجا بیتے؟ ادے لیڈر، آ گوشے بھائی، انچوشا پورا بلوچ ہے، بلوچ چیک پوسٹ ذلیلاں گپاں گندے پورا شپا واب نہ کپا مئے تکلیفا۔ انچو بے آرام آں۔ تو جست بکنے، تو واجہ گڑا معاہدہ لٹ ورگ کجا ہے؟ شما افریقہ ءِ صدارتی الیکشن مبصر ءَ۔ سوچ الیکشن ءَ گرک ءَ قوم بزگ ءَ۔ جند ملک ءَ الیکشن ءَ جند نے، افریقہ الیکشن ءَ چار۔ ادا ٹپ ءَ وتی ملک ءِ الیکشن ءَ شر کنے۔ مردم رندا رواں، مردم رندا رواں، ڈبہ ساری ءَ پر۔ مردم 200 ءَ پولنگ ءَ علاقہ ءَ، 200 مردم ءَ 1000 مردم ووٹ دا، گوشی 800 غیبی اللہ مدد تے۔ پرشتہ، ما وتی ورنا ملا ایں، مئے پرشتہ ڈبہ اصل مان نہ کناں، اگاں 250، مئے پرشتہ کم باں۔ مودا نماز بھی وانے، کوشش کنے، اللہ کرا دعا بھی کہ اللہ پرشتہ را دے، مئے باری پرشتہ کس نے، شما باری 200 جاگہ 1000 کپی، گوشی 800 پرشتہ۔ شما دم برتگے؟ چارج بیتگے نا؟ چارج؟ شاباش۔ باندا چیئے باندا؟ کئی استقبال ہے؟ ہاں؟ محترم یوسف مستی خان صاحب، اللہ یہ صحت بدا۔ باندا 5 بجہ یہ استقبال ہے۔ پورا عوام و نوجوان بیائے، وتی بزرگ شاندار استقبال ما شما انشاءاللہ کنے باندا۔ او دھرنا چنے ریلی بھی تیاری، 10 تاریخ کے ریلی بھی تیاری کنے۔ او ہر میتگ و علاقہ گاڑیانی بھی بندوبست بکنے۔ او ہما شہر و دیہات سجن گاڑیانی چیزانی ساری اچ بندوبست بکنے انشاءاللہ۔ یہ عظیم الشان ریلی 10 تاریخ ءَ پورے دنیا ءَ ماشاءاللہ پیش داریں۔ ما ہمے کدا گپ جا شما سجیں گپاں چہ اتفاق کنے۔ ہرچی اختلاف پاد بے۔ شمارے گپ اتفاق ہے؟ شمارے گپ اتفاق دار ہے؟ جزاک اللہ، مچی دام ہاں۔ ہستے؟